Alors, une fois qu'un dirli est installé, qu'est-ce que l'installation qu'un dir ouvrir? Donc, on a qu'à établir les autorisations. Autoriser. Alors, on a qu'à établir les permissions. C'est un peu mobile poche. Alors, non, il y a des problèmes de la poche. On peut vérifier là. Donc, il y a les méthodes ou les téléphones qui sont les configurations de la poche. Donc, non. Quand on a un téléphone Samsung, on entre l'application. On va cliquer sur l'application ici. On a des notifications autorisées. Donc, les notifications sont autorisées. Alors, on a des vues en premier plan. Donc, on a l'autorisation de ce qui est là. Surtout là, quand on a la caméra, on a la sécurité. Donc, on va cliquer là. C'est dire le compte d'Yali. Donc, là, c'est créer soit un compte ou là, d'être connecté à un compte de Microsoft. Donc, là, tu les paramètres de la notification. Tu les paramètres de la notification. Donc, on va ici. Donc, autoriser les notifications. L'accès. L'accès aux notifications. Voilà donc là, tu connectes le compte d'Yali. Alors, la caméra. Donc, on dirait le plus. Tu veux lire, je vais connecter la caméra. Je vais ajouter ma caméra avec le 4G ou là, ajouter une caméra. On a dit là, les options. L'option l'oula هو ajouter la caméra directement on قلب عليها غير حدايا ولا غنقلب عليها بال 4G donc هنا ما عنديش 4G ولا غادي نبارطاجي الكاميرا ديالي donc هنا غادي ندير ajouter caméra alors الكاميرا تيقول لك انها كتاكسبتي لو سينيال واي فاي 2.4 انت اكسبتيش لا 5G alors انا الروتور ديالي الي اوتوماتيك تيدير 2.4 و 5 الا كان الروتور ديالك مفيكسي على 5G راه ما غاديش يخدم ديك الكاميرا. Donc, garde le bel hâte qu'il y a. Donc, étape suivante. Et là. Fils input wireless route et password, clic OK. On a dit le mot de passe de le réseau d'Yali. Donc, le réseau d'Yali, c'est une toute solution. Donc, on va cliquer aller. On va dire le mot de passe. Alors, le mot de passe leader, c'est le mot de passe de Wi-Fi. Ici, le mot de passe de la caméra. Donc, le mot de passe de Wi-Fi. Donc, on dirait qu'on est d'accord. Ok. Network connecting, bisous à un moment. Alors, on a dit que la caméra, on a dit automatiquement la caméra est connectée. Yani, elle est connectée à le routeur. Donc, on a dit que le téléphone d'Yali. Il a la caméra sur le réseau d'Yalo. Network connexion success, please set logi un password. Alors, il faut dire qu'il a la caméra ou qu'il y a les informations de la connexion et qu'il y a les informations de la router. Donc, il y a une connexion router successfully, il y a la caméra connectée à la router. Il y a un mot de passe, il y a un mot de passe Ali. غير هو ردوا البال ما تعطوش نتوما لي مود باس ما ديرهمش عاديين الو هنا ندير 1 2 3 1 2 3 4 5 6 نتوما لي مود باس ديرهم شويه يكونوا كومبليكي كما تنقولوا الو غندير لها داكور الو الكاميرا غادي نعطيها سميه دونك روبو 1 ولا نقدر نعطيها مثلا 300 ندير لها بورت garage مثلا très bien donc هنا عطاني واحد الميساج قال لي الكاميرا ما عندهاش لا كارت اس دي
دونك راه ما كتسجلش الكاميرا اوتوماتيكمون. هنا كيطلب ليا كيفاش غتكون هاد الكاميرا كتسجل، واش غتسجل نورمال دونك على طول الوقت، ولا غادي تسجل غير ملي غيتحرك حداها شي واحد، ملي غتكون شي الارام. دونك انا غنخليها تسجل الوقت كامل، واخا هو راه قال لي انتبه انه ما كايناش كارت اس دي. غندير ايتاب سويفونت اوكي. دونك هنا تيقول لي واش تاكتيفي لي نوتيفيكاسيون في التليفون ديالك، كنقول ليه وي تري بيان. دونك هنا كيشرح لي اللوجيسيال كيفاش كيخدم. هنا تيقول لي هاد البلوس الا بغيت نزيد دوطر كاميرا الو نبارطاجي لالارم، دونك كندير هنا اي نو تري بيان. دونك هنا الكاميرا ديالي كتولي خدامة. الو الا بغيت نشوفها تري بيان. دونك ها هي الكاميرا ديالي خدامة دابا. دونك الكاميرا ديالي بيان سور كنقدر ندورها من التليفون، الوغ كتشوفها كدور لي من اليسار، ونقدر نطلع لفوق نبقى لتحت. دونك عندي هنا التليفون كنقدر نقلبو باش نشوف اون بلان اكخون. عندي هنايا الصوت نقدر نسمع داكشي اللي كيتقال. الو ديال دونك هنا الصوت كيتعاود نورمال، ونقدر الى وركت على هاد الميكرو، الى وركت على هاد الميكرو هذا نقدر نهضر، انا نكون بعيد ونهضر مع الناس اللي حدا الكاميرا. دونك هنا تيست بيان سور خصني نعطيه اوتوريزاسيون اول مره. تيست تيست ورا. دونك عندي لي زوبسيون انني ننتقل للميكرو باش نسمع شنو اللي واقع حتى الكاميرا. هنا كنبدل الكاليتي، دونك هنا الكاليتي اللي كاينه كاينه اتش دي، بغيت نرجعها فول اتش دي كنعاود نكليك هنا. الا بغيت ناخذ تيليكوموند نكليك على هذا. بون ماشي تيليكوموند ولكن هذاك بحال البي تي زد باش نتحكم في الكاميرا. هو راه نقدر نتحكم فيها من الصوره نيت، يعني من هنا غادي نطلع ولا نهبط ولا ندير هاد هنايا. هنا بالنسبه للايتنين، هادي اللايتنين بالنسبه لليل، الا بغيت يكون الضو مجهد ديال الانفراروج كندير هادي، بغيت الضو عادي ديال الانفراروج كندير هادي، بغيت نشوف بالليل بالالوان كنكليك على هادي. الكاميرا كتشعل البروجيكتور اللي فيها. دونك الا كانت ظلام انا غادي نحاول نوهم الكاميرا انه راه كاين ظلام. فوالا انا سديت لها داك الديتيكتور، سديت لها داك الديتيكتور ديال الضوء. دونك هنا هي باش كتشوف واش كاين ضوء ولا لا بهذا الديتيكتور هذا هنا. دونك الا سديتو هي راه كتشعل البروجيكتور، كتشعل البروجيكتور باش كتشوف في الليل. نرجع ليها الضوء العادي ديالها. الوغ بالنسبه للسنسيبيليتي ديالها، الا داز من حداها شي واحد بالليل كنقدر نطلع سنسيبيليتي، وكنزيد هنايا لو طون ديال ليكليراج. مثلا الا داز من حداها شي واحد نقدر نشعل عليه الضوء مده 60 ثانيه. الوغ كنقدر نعطيها 5 ثواني، نقدر هنا نعطيها حتى 120 ثانيه. دونك كنخلي انا غير 5 ديال الثواني على حسب انا داكشي اللي بغيت. الوغ بالنسبه للباراميتراج اللي عندنا، اول حاجه في الباراميتراج كاينه الكونفيغوراسيون، كاينه السميه ديال الكاميرا. دونك السميه ديال الكاميرا نقدر نبدلها من هنايا. كاينه ليماج اي روتورني، يعني كيعطيني ليماج مقلوبه سي نورمال، ولا نقدر ندير ليماج عاديه تبان لي بحال المرايه. دونك ايماج اون با، الا كنت قالب الكاميرا نقدر نقلب الكاميرا ليماج ديالها من هنا. لا لونغ ديال اللوجيسيال فرونسي، فيتاس نورمال.
alors sensibilité ديال الكولور ديال ليماج 5 نقدر نزيد في لي كولور الا بغيت من هنا ونقدر هنايا الهو بارلور ولا مكبر الصوت ديال الكاميرا نزيد ليه الصوت ونقص منه الا كان كيديرونج. من بعد هنا المود باس الا بغيت نبدل المود باس ديال الكاميرا. هنا ستوكاج خصني ندير لاكارت مكيناش لاكارت اسدي دونك انا من بعد اللي غنسالي نرجع لاكارت اسدي. هنا الباراميتراج فيديو دونك هنا كنقاد الكاليتي ديال الباراميتراج فيديو. هنا لي زوبسيون افونسي هنا كنختار الصيغة ديال لونجيستغمون ديال الفيديو الأحسن نخليها هي. هنا الباراميتراج ديال الريزو ديالي إلا بغيت نبدل الويفي اللي فيه الكاميرا. هنا إلا بغيت نبارطاجي الكاميرا ديالي مع شي تليفونات الآخر. وهنا كاينة أبخوبو دونك الى لاحظتوا هنا ما خرجش ليا الباراميتراج ديال الارم. الوغ الى خرجت برا وبقيت مورك على الكاميرا دونك كيعطيني هاد لي راكورسي بارطاجي كونفيغوراسيون كود لا سوبريمي. هاد لو كود كيو ار باش الى بغيت بارطاجي الكاميرا ديالي مع شي تليفون اخر. هنا الا كان بغيت مثلا ناخذ صوره انا كنشوف في الكاميرا وبغيت ناخذ صوره ديريكت ولا بغيت ناخذ فيديو ديريكت دونك كندخل لهاد لوبسيون هنا كنلقى لي فوتو لي فيديو اللي خديت ديريكت من لابليكاسيون. هذا بالنسبه للكونت ديالي دونك علاش ما عطانيش قبيله علاش ما عطانيش باش نكونفيغوري الكاميرا لان ما دايرش انا ما كنكونفيغوريش كونت دونك الا درت كيتي الى دخلت بهذا لو كونت دونك هذا لو كونت هذا بحال قلتي كندخل تمبورير دونك تمبوراري اكسس دونك هذا لو كونت تمبورير ما كيعطينيش الباراميتراج كامل ديال الكاميرا. الوغ الى بغيت الباراميتراج كامل ديال الكاميرا خصني ندير لو نون ديزاتور ديالي والمود باس دونك انا غادي ندير دابا ليميل المود باس الى كنتي مونريجستري عندهم سي بون ما كنتيش كدير سانسكريت